نظام په فرست ټایم مری اسلام آباد ته راغلی یم. بالکل بالکل بالکل. ارے کہنا کیا چاہتے ہو؟ سکون پکشتا لگا کنا لالے ولی زو خید اما کونو ریسے کیا ہو رہی پر چملاو داو غٹ سڑے دے غٹ خلق خدا چل کے میں پیخور باندی یڑا چی بنا اے اللہ خیر کیا نظام دیر پہیر ایر خوشو اللہ چی بس سبا کیا بس ٹائم چی شبا دی کچھ کتے پا کنیش دی نو کٹنگ نو کٹنگ ملو خری اکیلی ملو دیشن چو یا شاپ امار دنگی اوکو کنا شاپ امار دنگی اوکو کنا اس ترکش آئس کریم والا لورزو نظام تزے نو معلوم یارا پازا بھی اخیر ہم زے معلوم کلے ما تزے نو معلوم کو پازا بھی دار مراد اندر پازا بھی دار جیتا معلوم ہو پازا اخیر مگر اگر سوز بتا ارسلان بتا ڈانس کئی اب والا آئس کریم وار کئی اور ڈانس بتا کئی صحیح مقابلہ وگٹا لیا ہے اس کریمی تاخیر تر لحسو کو آوری دیر کوشش نہ پاسو آم دیوانے امنڈا ہوئے کنا کم سٹو جو بس دی ٹیم کے ترکش آئس کریم منگا ٹیسٹ لے اور دیر زبردست ہو ماشاءاللہ یار دیر خلق کی ارسلان غیبت کے یار بات آنے لے گیا ہو رہی ارسلان شیئے بیالی لے تاب کی راو نم چھٹی بھائی بھائی سلانا غاڑا ورگا ٹک ٹاک و شوقین نی دان نمڑی گی دمرا ٹک ٹاک جوڑی کی سنٹو اس کیا وری دخت ہوئی چی ٹک ٹاک را لجوڑ کی دخت ہوئی چی ٹک ٹاک را لجوڑ کی دیلے دیلے سای باس کنی چالا ویلی مری مری چالا چالا چالا